جی جناب، بسم اللہ الرحمن الرحیم، شہزاد حکیم حاضر۔ 1 تے 2 ذی الحج کوں میں ڈی جی خان آندا پیاں۔ محبوب خان لنگاہ دی شادی ہے۔ اتھوں دا مہتر وی میں ہاں، سارا کم دھندا میں آپ ݙیکھساں۔ تمام دوستاں کولوں میں امید کرینا کہ جیڑھے سڄݨ وی میکوں ڄاݨدے وے، تہاکوں ساریاں کوں کانڈھا ہے میری طرفوں۔ محبوب خان لنگاہ دی شادی تے پہنچدے تھیوو۔ جیڑھے لوگ غیر ملک ٻیٹھے وے تے ٹکٹ کراوݨی ہے، او وی میکوں ݙساؤ، تہاکوں ٹکٹ مل ویندی، تساں محبوب خان دی شادی تے شرکت کرو۔ شاہ نواز صاحب the number لکھ گھنو۔ جیڑھے بندے the ticket دا مسئلہ ہے، جیڑھے بندے دا کوئی آوݨ ونڄݨ دی کنوینس دا مسئلہ ہے، شاہ نواز تہاکوں ریسیو کریسی۔ نمبر ݙساؤ سائیں اپݨا۔ 0300، 0300، 873، 873، 9893۔ 9893۔ ٹھیک ہے۔ ایکوں ایہو جی تنگ کرو بھئی ایندا اے نمبر یا تاں بند نظر آوے یا ول یار سویرے آیا کھڑا ہووے، آکھے ویڈیو ڈیلیٹ کر۔ ٹھیک ہے۔ محبوب خان لنگاہ صاحب، تساں وی کیا یاد کریسو بھئی شادی نہیں تھئی۔ پوری دنیا چ لوک آندے پن تہاݙی شادی تے، کیونکہ میں ہݨ سارے کوں کانڈھا ݙے ٻیٹھاں، انتظام قابو رکھا ہے۔ اوکے تھی ڳیا سر؟ Okay, okay. ہݨ راضی ہیں؟ نہ، راضی ہیں۔ گھنٹہ تھی ڳیا سر آئے۔ زین شاہ صاحب۔ جی۔ لالا محبوب صاحب، زین شاہ صاحب کول سپیشل کانڈھا بھیجݨے تساں۔ اے تہاݙے ذمے تھی ڳیا، میکوں ول نہ آکھائے۔ اے نہ آیا، میں کینا آساں۔ اوندے بعد ہک صابر شجاع آبادی شاعر ہے سارے شجاع آباد دے وچ۔ اوکوں سپیشل ٹائم ݙیوݨے 1 گھنٹہ گلوکاری واسطے۔ اگر اوکوں تساں ٹائم نہ ݙتا، تہاݙی میری یاری ختم ہے۔ اوکے تھی ڳیا، لو you تھی ڳیا۔